بعض اوقات چھ سنس معاشرس من یہ دھوکہ وچو کیا دھوکہ چھ میانو جگرو اس دما علماء امبیان ہند ورس علماء امبیان ہند ورس یہ کات گئی تھو یاد یہ حدیث وہ دب تک کہ ہے تمنا گئی نا ام علماء تمنا گئی نا ام علماء یہ نا یہ ون یہ نہیں تمنا گئی نا ام آزک علماء ات گڈنک جواب سمجھن میانو جگرو گڈنک کات چھ ات جواب یہ یس تہ نبی صبی کچھ یس تہ نبی صبی سہ کنٹینیوسلی کیا یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم سہ فرمو نا قیامت کس صبحس تائ قیامت کس این ات من کن جائے رخ نا گڈنچ کت ام سی نہ ونان ساری کرو پن معیار تھدین من نا مان ون مطلب کن وز ون تہ کھانے تمنا گئی نا ام علماء کی تاش جواب ون اس پیغمبر صبن ارشاد پیغمبر صبن ارشاد سن تراس مز کن تمانس مز پھٹان سہی کنڈیشن سیت اصول سر زمانس پہ فٹ یو ہر زمانس پہ شباش ہاں ٹھیک باسان سے اس اعتراض کر باسان یہ علم تیت علم مگر ٹھیک ذمہ داری اخی پن پان علمن ست جور نمبر اخ نمبر زک ونان یا بہس ونان یم نا گئی نی تم علم کی دیوانا ٹھے کم وون نی ام سندس دلس کر شکاک صحابہ صحب مز اس اخ صحبی تمس اس نا خالد ابن ولید دبی رضی اللہ تعالیٰ عنہ کیا رضی اللہ یہ سارے من مان تھی بہادر صحبی اس کیا اس بہادر یہ لشکر ذمہ دار مان کمانڈر اس عموماً سمجھ آوا اکہ دہ آئے ام در خدمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم حضور علیہ السلام اسک سوزمت یہ اکس محاصرس پہ اخ چیک اپ کرنے خاطر کریک ڈاؤن کرنے خاطر ٹھیک چھا تم زمان اس کریک ڈاؤن یہ آسا کہ سے اک گام پہ بیکس گامس گسان یہ گام اس سے فتح گومت یہ اس چلان لا الہ الا اللہ محمد رسول اللہ یہ مسلمان بیس گامس مزے مسلمان کی ات اس مگر گا کنفرمیشن نی ات ہشو مشو کر لڑائی کی کنفرم ات ما یہ کان غیر گاٹ علاق دور ات ما مسلمان اس کرو اندا دون امن پہ حملہ وملہ کی علامت اخ اذان ات خاطر علامت اخ کلمہ لا الہ الا اللہ کتھ آوا سمجھ تھی سمجھ زو رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوز پنی جماعت تات من شہید کس حضرت خالد ابن ولید یہ کیا چھ صحابی کیا چھ صحابی سنس مقامس ہیکن وتھ کھا صحابی سنس مقامس ہیکن وتھ اگر دنیا ایک تمام علماء اولیاء اتقیا بزرگ کروک ساری جمع واتن اکس ادنا صحابی سن ادنا صحبی مانو نا یہ ڈاون ادنا صحبی مانو یمس اکی نظر آس رسول اللہ صلی اللہ علیہ وسلم میجم تم سن تم کمالس واتن نا کیونکہ صحابی سہ آس ڈائریکٹ آس نظر نور نظر پیم محمد رسول اللہ ما ہی بنت کھا ات معیارس ما ہی وت کھان لچھ بود اولیاء ولی ہم گھن سری جمع بہرحال ام سوز امو کیا کور تیت کیا نو کورک امو یل تور واپس روداد وئیں تو وئیں نا پنی کہانی توائی چھ یل امیر چھ سوزان پنس کات کیا ونا جماعت اس کیا سوزان جماعت پتہ چھ تور ایت تمن کار گزاری پرسا کیا چھ پرسا کار گزاری پتہ چھ کھیوان کار گزاری پتہ تہ کیا کورو کت پیٹ گو کیا گو وغیرہ یہ سوری چھ ایوان ہیں تو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم پرس امن امو دو بھاک امو دوپ حضرت خالد ابن ولید رضی اللہ عنہ کور عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ات پیٹھ ہز گو پتہ ہز کور ایک ہز کور کلمک اعلان مگر مے ہز کور تم باوجود تمس پیٹھ وار مے ہز کور تم باوجود تمس پیٹھ حضرت فرماس کیاز تم یل کلمہ پور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہندس ام ات جوابس مز سوالس مز وون ام صحبین دوپس دراصل حض باسا مے یہ زی ست پران کیا پران یہ پران دل ست حضرت فرماس ہے ٹھے لگی ام سن دلچ پتہ کیا چور تھا تم سن دل کیا چور تھا تم سن دل بس اتھے پہ سمجھو